السلام علیکم، ماجد آدم، چی حال ایں؟ جوڑ ئے، وش ئے، برابر ئے، طبیعت وش ایں؟ تو حال کن، منی بجاری تیار کتا؟ اناں دیم ہفتگ ءَ منی سیر ایں، منی بجاری تیار کتا؟ اوئے وارثا بھی بگوش گو منی بجاری تیار کنے۔ دومی گپ اش ایں کہ گوادر ءَ ترا ناصر ٹو نمبر گون ایں، ناصر ٹو ءَ بھی بگوش منی بجاری تیار کن، من گوشتگ اشتی ترا چیزے دیاں۔ ادا ما آپا بوتگاں، تو برے ورگ وارتا اناں بیارانی؟ اناں ادا ما ورگوں وارتا، آپ وارتا، درو وارتا۔ تو برو تلمل کرا، تلملا اوں چمے جنے چاریے۔ او برے تلملا و ناکو غلام حسین ءَ سیر تیاری کتا، اناں دیم پشنبے ماشیں بشانہ بندی کنے، ما بجاری کنگایاں۔ تو برو ہمودا حالے گر، پدا بیا منا حالے بدے او۔ شر لالا، مرو تلملا او چاراں تے دوچیں گدے او حالا گراں، یکے من داتا باندا کاری تی۔ ہاں شر، برو، برو حالے گر او شر۔ تلمل چون ئے تو؟ اے، مال تو چون ئے؟ شکر، چون ئے تو؟ شکر، تی طبیعت وش ئے؟ شکر اللہ۔ دگہ حال کن، تو جوڑ وش ئے؟ شکر۔ اللہ ترا جوڑ بکا، تو چائے دے نا؟ وارتا برابر۔ آپ نورے؟ آپ وارتا۔ چا ما انی گراس تو سر درد، چائے گراس تو آپ اٹی۔ ما وارت کن۔ ما ہمیشہ نشتگ اتاں، چمپلاں چیک کنگا اتاں، تی براتا دیم داتگاں، چمپل سک گونڈاں، منی پادا نباں۔ منی پادا سک باز گونڈاں، پادا پورا ایں، بلے آ وڑا، مطلب، ہما وڑا پوری ءَ پادا نیایاں۔ دیمی چکر ما وڑا کدا تی گراں کم روانی دیاں۔ شریں، منی پادا کدا بچارو، چمپلاں بگرے کہ چمپل منی کارا و نیایاں۔ تلمل تئی پتا بری سور تیاری کتا اناں؟ پشنبے ماشتا جل بندی کناں۔ بلے، سور شمے دستا ایں، ہما ٹیم شما سور کنے۔ ما وتی مردماں او لوٹگا روگانو، شما وتی مردماں بلوٹے۔ شر، ما وتی ماسی چک کشتگاں، سجی مرچی یکیں جاگہ ءَ با، باندا رو مردمانی لوٹگا شروع کناں۔ شر، ما رئی و مردماں لوٹیں۔ تو روگا نی؟ ہاں۔ شپا نہ نندے بکرا؟ اناں ما رئی۔ شر۔ اے چمپل شپا پدا مٹی نے کو من دیمش دیا۔ شر۔ او تلمل منی تل مل منی، او تلمل منی تل مل منی، بی تو منو دل بر نہ بانو، بی تو منو دل بر نہ با۔ زمی دا جگرن جان دلا ہو زردا منی آ سی سچان، تلمل منی تل مل منی ہو، بی تو منو دل بر نہ با۔ ہر سے بدل اونا شلن رنجاں بدن ساگت نہ کن۔ او جنے تلمل، بیا منچو بیا۔ بیا۔ ابا تو اتکے؟ او منچو ایچی ہاں۔ اے ابا، اے تی سانگ بنداں دیم داتگ، من دشتارا دیم داتگ، ظریف پہ چمپلا۔ اے چمپلا آ دگہ مٹھائی، مٹھائی ہاں۔ چمپل ابا گونڈ دیم داتگ انت۔ اوہو۔ ظاہر ہے شوقین ماشاءاللہ، بلے گونڈا۔ شوقاں گوارا درچتگا منی واسطہ۔ شوقاں بلے مزنا۔ بلے لوکن لوکی درد نہ، بلے خیر۔ ابے شی گوار دیم داتگا۔ پدا واپس کنے بگو کس مٹ کنے تیرا۔ ابا تی واسطہ چائے ابری ٹلا۔ چائے مانے مان کے وہ چائے وا سر درد ہے۔ آج ما مکان بلے او نیمانی کا مانی وا کم اودا۔ چائے ابا ور۔ تو کو کم مان کے کم مان کو۔ او بس، بس، ما وارتگا اودا۔ پیر بشک لوگا کم وا۔ ابا، اے مردمانی بچکا ساری پوتی گوار دیم داتگا۔ اچھا۔ کہ سور تیاری بکنے، ما پشنبے آ جلبندی کنے۔ مردم ہوتی ہم بلوٹ۔ او نا؟ او۔ بس انشاءاللہ مسئلہ حل بی، ما وی ہوتے لوٹے مردم گڑا۔ شر قربانا۔ ہاں، بس صحیح ہے، صحیح ہے۔ تو ابا ناکوارا حال دے منی۔ ناکوارا او۔ چے گوشتے اڑے چکاں کارا؟ ہوا پارٹی میں درو گوشتگاں، تی ناکوزات، تریزات، درو میں گوشتگاں۔ موتی برات، مرات، درو حال داتگاں۔ شر قربانا۔ او۔ ارے تو لائق ڈنگران تو کو اپسگا نئے سنا۔ ہاں نیاز۔ مالکن جان چے حال ہیں؟ خیر ہیں، وش ہیں۔ طبیعت وش ہیں؟ خیر ہیں۔ تو یار لائق انچش بیگا ہے تو تر چو بزگی شگالی کتا۔ اناں نیاز من چون والا۔ تو ترا چو بزگ کتا یل داتا، تی پت ہودا پریشانی۔ پہ یک جنکی واسطہ و ترا چو بزگ شگالی مکاں۔ نیاز من نزاناں ما آئی ءَ گراں ہرچ وڑا۔ ثناء اللہ، تو اے گپا جنے کہ ما آئی ءَ گراں ہرچ وڑا۔ ہرچ وڑ کنگ زور زبردستی کنگ نبی، تئی نصیب ہمی وڑا ایں۔ تئی زانا نصیب نبیتا۔ اناں منی نصیباں یا من گران یا چوڑا آئی ءَ کشاں وڑے کناں گرانے۔ ثناء اللہ۔ ہاں، نیاز۔ تو پہ جنکی ءَ وتارا چو بزگ شگالی مکاں، مئے کرا گنڈاوکے ہستیں۔ ہاں، حالم دے۔ سمیر۔ سمیر؟ سمیر پوجی کننتے۔ ہاں، او، اشکتا نا۔ اشیا تو بگر یک چمسوری دنتے، بچک وتی راہ پجا نیاری، بچک نزاں ما کجا روگایاں۔ اچھے سوچ دے، سارے کجا بیتگے نیاز؟ من وتر گوشن تو وتر چو شگالی کتا، بزی کتا، منا توری، تو منی سنگتے، منی دوستے۔ اورے انی منا بار۔ من ترا تو، ترا مواڑی کناں پادا، پادا بیر۔ ہم بلے نیائیں گوں۔ او، تو برو۔ اے نہ، نہ، من نام مگے۔ ہاں۔ بابا، بس من اے کار کنگی۔ بس ٹھیک ہے۔ تو آئی کرا می گپا بجان۔ بلے زر چیزی بدیے ہو۔ ماترس، ماترس۔ ترا کوئی شکار نہیں، بس تو برو۔ تو برو نا، چیزی زر بدے۔ یار، تو نہ ترسگیں جندا ما۔ ترا ہچ نہ کا، ممی وہ نہیں، برو۔ پکا؟ بسم اللہ کتی کار بھی، تو برو۔ تو ہچ پریشان مبو بدل، ایشی ما یکی مشتا گوں انشاءاللہ سیدھا کناں، پریشان ہچ مبو۔ ایر بی، ایر بی۔ ارے تو وتی پونا بند کن، ہچ پریشان مبو۔ انشاءاللہ من کار، من کرا ای کارا، ہچ پریشان مبو۔ انشاءاللہ ای کارا ما یکی زمانہ کناں، تو وتی پیسہ کالی وڑکاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے وشے؟ شکر الحمدللہ، تو حالم دے؟ خیر ہیں، وشے۔ سمیر گجر توے؟ او، ادا منا مردم سمیر گجر سرا آواز دیان۔ تو وتی حالاں بکن۔ من اے مسئلہ یاد کیا؟ چی مسئلہ ہے کستے؟ مردمی درسینگی کمو۔ چی مطلب چی ہے واسطہ؟ اے جنکی معاملہ ہیں۔ ایر بی، ایر بی، من مفتا ادا نرشتگاں کستیں۔ ما ہمیں واسطہ ادا یکوئی ادا اتر دام و غیرت بھی کشتا، یکوئی جل برز بگایا۔ ایر بی، ایر بی۔ ایری گوٹا بکپا نیاسے، کہ مم جندی منی التوکا۔ شکر منا ترسگی من جندا ما واشار نہیں۔ بچکے ادریس ءَ منا بگوش، یبری ما آئی ءَ کستیں کہ پیار محبت سمجھائینا، اگا پیار محبت سمجھت، سمجھت، نہ سمجھت، ایشر ما لگت مشتر سرا سمجھائینا، شر۔ آئی ایڈریس ءَ متر دیاں، ای بزی تی ایڈوانس آں، اشاں پہ لال بزی، پدا گڑا آیا کارا چہ رند۔ ایر بی، ایر بی انشاءاللہ۔ رابطہ سرا کنے تو ادریس ءَ منا بگوش۔ ما تلملا حاصل کنگ لوٹاں، اچ وڑا گجر۔ ترا تی تلمر رستا بزاں۔ من کے را تو اتکگے، تلمر بی نبی تئی بانور بی انشاءاللہ ترا رستا کامیاب بی انشاءاللہ۔ شر گجر، انچو مکن۔ شر، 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 مہربانی، مہربانی۔ اچ وڑا من کارا بکاں۔ کار بوتا تئی پریشان مبو۔ تی گندگا چیں ساریا من تلمل بمرتیں نہ شترا۔ بچے من ہستے، بچے وتارا گنوک کتا، اللہ ءَ وت ہدایت بدا۔ بچے کہ وتارا چو گنوک ءَ کتا، آیا تلمل، آیا تلمل۔ بے نصیب تلمل تی نصیب ءَ کہ نبی، تلمل کی نصیب ءَ نہ لکھتا ترا چون رسی؟ وڑا سرپد نبی بچ۔ آیا تلمل، آیا تلمل۔ تو بد نصیبی ہے، تی نصیب ءَ نہ بوتا، تو بے نصیبی ہے۔ اے وا تلمل قصور وا نہیں، یا کہ آ بچک قصور ہے۔ آیا چستے بچکا کشا، آیا چستے بچکا کشا۔ مارا کمانی روزی کنے۔ بچہ منا آسے دلا داتا۔ اشی ہاتھ کو آجا۔ ابا ترا چون ہے تو کوکارا ہے؟ منا ہچ نہیں۔ واجہ تو کجا بوتگے؟ کشگا بوتگے؟ او ترا گنوک کتا۔ آیا تلمل، آیا تلمل۔ منی چوتی نصیبا نہیں۔ تو بے نصیبی ہے۔ ابا چون نصیبا نہیں؟ نصیبا ہیں۔ اچھے مردمی من دستا داتا، یہ وت من داتے۔ منی چو اے شریں کار نہ تو زرتگاں۔ چون ابا شریں کار نہ، منی گے برتا یہ من شریں کار نہ۔ تو کیار گتا؟ ما گجر سنگے ہستنگو، ہمیشہ گتا ما۔ منی چو اے شریں کار نہ تو کنگا یہ۔ یہ ہمیں بلکہ میں گنڈا ہو کیستے ہمشی را۔ آو ہمشی۔ منا جنگی گٹا دے آئینے۔ این جنگ اچ گٹا نہ کپی۔ نہ، یہ شریں کاری نہیں تو زرتا۔ بچ۔ وتارا بچارین، اے چہ حرکت تو کنگا یے؟ اے نہ ابا تو بیل گپا، آ من رسیت ہم شریں کاری تو چتا، تو من پریشانی سرا داتا، اے چکو پہ تو ہوتی ہے، چو پریشان نہ کنا۔ ابا سارا داد مدے، ہم نصیبہ ہم رسیت۔ نصیبہ ہے تو یہ تو نصیبہ نہیں، تو بے نصیبی ہے۔ چون بے نصیبی ہے؟ رسی من نصیبہ یا روت دھمکی بچکا داتے، چون من نصیبہ نبی؟ زانگ دا۔ تو روے مرد چکا کشے وتی نصیبے کنے کہ منی نصیبہ ہے، اے نصیبے نہیں۔ تلمل واسطہ ما یہ کشم بھی۔ یار تو گنوکے، تئی اگہ نصیب ءَ بہ بی، داد دشتار بزوری آ پر تو کئے۔ ہئی اگہ نصیب تئی گوما بہ بی، آ تئی کرا پدا واپس کئے۔ اگہ نصیب تئی گوما نئیں، منی جو تو ترا بکش کہ تئی کرا نہ بی۔ ابا کئے تو بس کن، گرم مکن، من رواں تئی سر درد داتا۔ پریشان یہ مارا داتا۔ اللہ منی چکا وا سار بکن۔ منی چکا گنوک نیں دگہ چی ایں؟ چمپلے ایر تو شپادا میدانے تو رو۔ ہیا تلمال، ہیا تلمال۔ اے اللہ، اللہ شکر۔ وش ئے؟ شکر ہالکا۔ الحمدللہ خیر وش ئے۔ ہالکا طبیعت تی وش ئے، گونڈو جوڑا؟ شکر الحمدللہ۔ اللہ شکر بکا، ترا اے ٹیما کجا گواتا آورتا؟ منا بس اتکاں گوں تئی نیمگا کارے منا استا۔ بلے، کارا وتیا بگوش۔ کار ہمشیں، منی جنلک ءِ سیر ایں، شروع ایں۔ بلے۔ ما اتکیں تئی دعوت دیگا۔ منی پاداں اتک نکو تئی لوگا، بلے ما مجبوراں۔ تو منی چارگ و خیالداری کتا، بلے ہمے گپ منی دیما اتکاں۔ مگرے، مگرے، من تئی دل ضعیف کو کمو، بلے مگرے، مگرے۔ اے اللہ نیمگا چی اچی کائیں، اللہ نیمگا۔ دلا وتی مزن کن۔ منی برا، اللہ سورا پہ وش و گل و شادانی شمئیگا حل بکا۔ آمین، آمین، آمین۔ اللہ پاک تی جنکو کے جاگہ شر بکا۔ منی چک نصیب نہ بوتا۔ او اچھی نصیب ہے، من پہ اچھی نصیب ہے بیٹا۔ شر وجہ شر، تی دعوت منا قبول لے۔ انشاءاللہ ما کایا۔ بس صحیح، صحیح۔ پریشان مکن، دلا وتی مزن انا، کن۔ انا من برات انا۔ او چو بی، دنیا توکا بی۔ دلا مزن کن تی۔ مئے دل ہوں تو ضعیف کو۔ انا، انا پریشان مبو، پریشان مبو، دست دیمی کرگا تو برو گڑا۔ او بس۔ السلام علیکم، باکری فلم سے مردماں۔ اے فلم ءِ اولی پارٹ شما چارے، دومی پارٹ ہمشتے شما چارے، سیم پارٹ انتظار بنندے۔ گجر کے ظریفہ خوشی منی سیر بی، بیال نہ بے، جلدی جلدی سبسکرائب و لائک و وش وشیں کمنٹاں وتی بدیے۔ سیم پارٹ انتظار بنندے، سک باز وشیں فلمے۔ اور بروے منی چینل بھی سبسکرائب بکنے۔ ثناء اللہ سلامت بلوچ۔ بات۔ گھنٹی بٹن بیال نہ کنے۔ گلیں چاروکاں، ما لازم تلمل ءَ گراں۔ چمن دیما گرانی، گرانی، اڑے گرانی، برو۔